یار دیگه، sorry, English only, Turkey yok. Passport? Passport, of course. Where is passport? No videos? Okay. No videos, no problem. It's just, see, the video is just for me. You're not in the video. Is that okay? یک دانه شه. دیگه شما باید از این کنید. Second. پاسپورت. خو من پاسپورت دیگه. استرالیا یار. دیگه یک از مر خالی زمون چیه کد. برو دیگه، بخیر برو. خدا هیچ کس د او راه نبره. مقصد مردم مجبور، بعض موقع مجبور موشه که ایت یک تصمیمای خطرناک را بگیره و واقعا ای دریا بسیار بسیار خطرناک و خطرناک از ای که بسیار نفرا ر اینجی جان خو از دست داده. بال می‌گردیم زینه به زینه که استه او آو ازی تمپریچرش فرق نه. اینی پایین پایین خنک‌تر استه، بال بال گرمتر استه. گفتم باشه کم معلومات شما را از خاطر ترولای ترکی بیدم. دیگه ترولای ترکی که استه از اول که داخل میشه از طرف یونان، تمامش که استه کامپیوترای دیجیتال، کامپیوترایز استه که او لمبر پلیت تو ر آلریدی د مرز گرفته درج کده، تو ر حساب کده موره، هر روز که بور شدی پیسه خو می‌گیره از تو. خو یک عده دیگه ش استه که نقد استه، خیلی کمش استه که نقد استه، در راه که تیر میشه پیسه خو نقد نقد می‌گیره. دیگه دو رقم ترول استه، یکی پیسه نقده، یکی آلریدی د حساب پلیت تو جمع میشه. روزی که بور شدی باید پیسه قد خود داشته باشی که پرداخت کنی، لیره داشته باشی. دیگه الم دوستان عزیز، رهی هستیم از طرف ازمیر. در راه استه دیگه، امی الم یک دنه ترول آماده، نیم ساعت دیگه منده که بری بخیر ازمیر. امروزم آمده که شهر ازمیر را بگشتی و جایای دیدنی شی را اوشکنی. بس موم شروع کدی از ای شهر که می‌خواستی از اول بوری بلده شاپینگ، لباس خریدو. دیگه بلده ازی هم کم سرگردو شدی، بخاطر که GPS که استه، جایی که مور موبردک، اونجی مو رفتی که شاپینگ وجود نداشتک. خب خیر، دمزی مسافرت که استه مو خودان مو همراه امزی GPS بعض اوقات امیتر کم درامه بازی داشتی که بالخصوص GPS یا که موبره موره د یک کوهایی یا که جایی که موبره د اونجی امو چیز وجود نداره. د اینجم خب خیره، نیم ساعت یک ساعت امیتر کم سرگردو شدی، گرد بر شهر گشتی، بس آخر شاپینگ پیدا تنیستی. دیگه ما خودم دنبال چی بودم که فروک بلده عالیه جان و بلده خود خو اموتر لباس تو موکدم که ترکیه ماشاءالله بلده لباسای عروس یا پارتی که استه خیلی خوشنما خوشنما کالا داره. دیگه امیتر از بیرون شی که آدم اوش مونه بیخی دل آدم آو موشنه. دیگه خیلی خوشنما بوده. بس می‌خواستم که برم از ای نزدیک اوشکنم و قیمتایش را آدم معلوم کنه تا که یک معلوماتی موشه بلده بینندگام که بیشتر کسا امی لباس عروسی چون که خیلی قیمت شده دزی زمان. دیگه گفتم بس بل ازی ترکیه اینجاگا بوری از نزدیک پرسان کنی که قیمتای کالاها چند استه و اینا اگر کستم مید وغیره جور نه و د دیگه کشورا اگر بخوایه که دلیور کنه وغیره چی پروسس داره. خوب موم دمینجی د شاپینگ دیگه بودی صبح روز. دوستان، اینجی د لباس فروشی آمده، لباسای عروس استه، خیلی هم خوشنما خوشنما استه. ترکیه ماشاءالله دمزی کالاهای عروس و دیگه کالای بچم که رفته دم خیلی زیبا زیبا استه. بس از اینجی پرسان کدم، اینا خو تمام کالاهایش خیلی کته معلوم میده، اما د آردر هم جور مونه که طبق دیزاین و خواسته های خود آدم یا سایز آدم، پس می‌تونن که از اینجی هم آردر بدن جور کنه و دیگه ملک هم شیپ مونه، اگرچه شیپمنت خو کم گران موفته دیگه. Can you tell me how much for this dress, please? This. Are you okay any video? 1500 lira. 1500 lira. Okay. Euro, euro. Euro. Okay. Euro. Okay. 1500 euro. Okay. خب اینیش هم 1500 یورو استه. Is this the traditional Turkish dress? Yes. So how much for this one? 500 lira. 500. Then 500 euro. Euro, okay. Yeah, I was surprised to hear that that is 1500 lira. Yeah. بعد از ای شاپینگ مو د یک جای دیدنی ازمیر به نام ازمیر بیلدینگ الیویتر د اونجی رفتی که یک امیتر ساختمان خیلی بلند استه که فقط منی از ای ساختمان یک لیفت استه که طریق از ای لیفت امو تا بال موشنین و د نقطه بالا مورین که از اونجی پورا شهر ازمیر منظر شی معلوم میده. بس مو هم امیتر شوق کدی که بوری امی ره از نزدیک اوش کنی. بس رفتی همراه بچه د بال همراه لیفت که د بلو هم منظر خیلی خوب داشتک. پورا شهر ازمیر از اینجی معلوم میدادک. دیگه بس بیشتر مردم امی د امزی که شهر ازمیر را از بالا اوش کنه دیدنی امزو میمادک و امیتر یک فیلم برداری یا عکس برداری موکدک که مو هم همچنان امو کار را کدی. بعد از او هم دوستا رفتی د یک شهر قدیمی شی که به نام آگورا بودک که مو خودون مو د اینجی ای ساعت 11 بجه بوده. کسایی که اگر دوستا می‌خواسته که اینجی بوره، ای از 11 بجه پیش واز نموشنه. دیگه مو خودون مو هم گاتر رفتری، اما گفته که ساعت 11 بجه واز موشنه که ای هم تیکت داشتک، تیکت شی ارزان بودک، او قدر نبودک. دقیق د یاد مم نمنده، فکر کنم 20 یورو امیتر بودک اگر اشتباه نگفته شم. خب دیگه د این ملک هم که استه امو سیستم استه که از ای خارجی فیسای شی قیمت‌تر استه، تیکتای شی، و اگر از خودی ترکیه باشی خیلی ارزان‌تر استه. دیگه اینجی هم مو رفتی امیتر گرد برگشتی، جای تاریخی بودک دیگه. بس بعد از او د کلاک تاور آمدی که مابین مرکز شهر ازمیر موشنه. د اینجی یک کلاک تاور بودک، ساختمان بلند دیگه که اونجی ساعت داشتک و یک ریزه مسجد بودک به نام کونک کامی. بس امی خودی ترکیه که استه یک از ای خوبیاش امی بود، د هر شهر شی، دیهات باشد، هر جای شی که مو رفتی، همه جای شی حتما یک ریزه مسجد دارن که خیلی خوب استن. ویدیو کنم؟ آن، اینجی بله چک پست برابر شدیم که بار اول استه. خب که چی می‌خوای از ما؟ دیگه، sorry, English only, Turkey yok. Passport? Passport, of course. Where is passport? No videos? Okay. No videos, no problem. It's just, say the video is just for me, not, you're not in the video. Is that okay? یک دنه شه دیگه، شما باید از اون کنید. جلدی چک پست برابر شدیم که بار اول استه، واج‌کشی می‌خوایه. Sorry, English only, Turkey yok. Passport, of course. Where is passport? No videos? Okay. No videos, no problem. It's just, say the video is just for me, you're not in the video. Is that okay? Yes. اوه، ایان پاسپورت پرسان نکرد. Oh, come on. خب، اولین دفعه بوده که د یک دیهات، خدا خبر اینجا سنسیتیو چی رقمه، ایسته کرد پاسپورت. خب ما پاسپورت دیگه استرالیا یا دیگار یک از مر خالی زمون چیه کرد. برو دیگه، بخیر بودی. اینمی اولین دفعه بود که چک شده، از این پیش کسته چک نکرده بود دیگه. Interesting. ادامه میدیم بخیر سفر. و دیهات های اجتماعی اما وقت چی یک کم تر چینج میگردی، زندگی تر متفاوت است و آدم خبر نیم، باید منی دیهات هایش بهتر بیشتر برو آدم، نه جمیله؟ یک دوستا، دیروز قد یک ازبک ملاقات کردیم که احتمال زیاد داره در اون منطقه ما سر می‌زدم که زیادتر قومای چیز است، قومای ازبک است. بیخی موگه اوجی فکر نی که بری، فکر نی که در افغانستان است و ما انشالله امید مونم که می‌تونم اونجا یک دفعه برم. خب دوستای گل، امروز در جزیره به نظر ما که چیس میه. خب، پروناونس خیلی بده از ما سخت بوده واقعا، شو اینا بیخی دیگر هم پروناونس مونه. اینجا ما دیدن کردیم که ای هم یک از نقطه، آخرین ترین نقطه ای است که در یونان نزدیک میشه. اونو پیشروی یونان است دیگه. این منطقه معمولا مردم که مایه کمک انت چی مردم است که تو برای چی کار آمده، چرا که از این راه مردم معمولا اونوزون شی که استه، بالخصوص اونوزو جزیره که استه بسیار زیاد نزدیک است که در یونان بره مردم. از او خاطر مردم که است اینجا یک کمک منطقه حساس است به خاطر مرزیه و مردم زیاد قچاق موره. خب، خدا هیچ کس در او راه نبره. مقصد مردم مجبور، بعض موقع مجبور میشه که یک تصمیمای خطرناک را بگیره و واقعا ای دریا بسیار بسیار خطرناک و خطرناک از ای که بسیار نفرا ره اینجی جان خو از دست داده، خیلی نفرا جان خو از دست داده دیگه. اون قایق بادیر پرتان برن بخیر، اون یونان نزدیک معلوم میشه، در حالی که اوتر خو او قدر دور نیه. خو بازم دیگه سخت است واقعا. امروز آمدیم از یک منطقه دیگه ترکیه که است بازدید کردیم که بچه ها درخواست بود که برو یک دفعه اونجی، امزی نزدیکا شناخته بود، گفت از اونجی برو یک فیلم بگر، شاید اونای خاطرهایی داشتن. ما آمدیم، متاسفانه او تو نشانی که او گفته بود شاید در سالها، در 15 سال او تغییر کرده باشه. اولین قدم که اینجی میلین از خاطر پارکینگ، کسایی که در موتر خو مایه، البته زیادترها در بس مایه، کسی که در موتر خو مایه، موترهای سه دروازه‌ای که است در اینجی 100 لیره یه، موترهای کلان که موترهای از مو مثلا اینجی 200 لیره یه. مو روی درویش یک دانه پارکینگ خامه، روی درویش یک پارکینگ خامه بود، در اونجی پارک کردیم. در اونجی موتر از مو 100 لیره گرفته، ریزا را کمتر شاید می‌گرفته، قیمت نوشته نیه. اور خو بس او مسلم است از یک کم ارزانتر میره که کار روزو بیچله. اگه نه در اینجی در او خاگه کی است منه؟ سلام دوستان، امروز مو آمده د پاموکل، یک از شهرهای ترکیه که استه. از ازمیر طرف آمده دیگه، مسیر امیتر تیلوتر بودک. ای جایم که استه د ورلد هریتیج قرار داده شده. جای قدیمی استه. امی جایم که مو آمده منی مثل نشنل پارک مانند استه دیگه که خیلی کته استه و امیتر جای تاریخی استه که ما بین ازی میوزیم مایه دیگه، یک دانه تیاتر داره. دیگه واکینگ مابین چیز زیاد دره، به خاطر که امتر ریزه ریزه موتر هم استه که کرایه گرفته اونا گرد بر ازی چکر هم میده. دیگه گرمی خیلی زیاد استه، بیشتر مردم امیتر مثل از مو وری واکینگ کده رایی استه. آن دیگه ای باز یک کټه شی، البته همیتو که جمیله گفتی کټه جای است، یک کټه شار بوده، ده کدام زلزله یک کټه باز اون تر خراب میشه. خو اونا ساختمان قدیمی زیاد دیر دوام هم ننه، دوام مونه. خو باز یک زلزله خطرناک بوده که دیگه تخریب شده. دیگه ای از خود خو بسیار امو آوی چیز است که شمور باز مو بریم بخیر روش نشان میدیم، سرپرایز باشه، تو چقدر خوبش معلوم میشه. ای مابین میوزیم شی استه، همتر یک ریزه میوزیم دره. بس ټکټ ازی جایم دوستا بلده کلانا 30 یورو بودک. بس ایان و عالیه جان را گفتک فری است، ازنا ده کار ندره. دیگه اوی شیر دقیق خبر نیستم که تا چند ساله را نیسته، اما ازی اردور نگرفتک. بس سین شیر همیشه پرسان مونه که چند ساله استه. بس اورم دزی بو ام باور ندره که تو بگی امی قصه است اور قبول کنه. پاسپورت را حتما چک مونن. دیگه د کشورهای اروپا که مو بودی، اونجا ایتر چی نبودک بدون یونان، که د یونان هم اموتر مو د آتنس که رفته دی، اونا بس پاسپورت را چک کدک از ریزه گوره، چون که شاید هم قبلا قد ازنا امیتر شده شد که مردم غلط بیانی مونن. بس از او خاطر اینا می‌خوایه بچارم سین شیر تاریخ تولد شی را چک کنه تا که مطمئن شنه که امی درست استه. ای پولی از قرن اول تا قرن پنجم را استه، یعنی او د اونو زمانه امی سکا کسته میچرخیده، ولی زیادتر کسته او زمانه روم امپایر کسته دیگه سابقه ترین شی به خیال کسته روم امپایر استه که د او زمانه سلطنت های روم کسته اینجا میچرخیده ده. دوستا، بعد از ای تیاتر هم رایی استه سن طرف پل شی که هر دو جای د دو مختلف سمتی از ای پارک استه. خب، فعلا منی آو استه هستم که ای آو امیتر در زینه زینه، اونو که در سنبال میگردیم، زینه به زینه کسته آو ازی تمپریچرش فرق نه. اینی پایین پایین خنکتر استه، بال بال گرمتر استه. ما علتش، حقیقتش خوب صحیح نمی‌فهمم که چی باعث استه، اما این می رقم استه. خب، باز اینمی طبیعتا ای کسته قدیم ازی آو که مرور زمان امده، اینمی رقم ای جور شده. مابین ازی آو حالا چی بچی کسته زیاد ساینتیفیکلی چی سایش ما نمی‌فهمم چی میکس میشه، مرور زمان اینمی رقم قدی چیزی آو جور شده ای. و اصل جای ازی که تیلو، زیادتر عکس ازی که خیلی معروف استه، د تیلو استه که او را ما فکر کنم مردم زیادتر فوتوشاپ کده که عکس خو لیز برده ایشته. اونجا خو نمیله هیچ کس را. دیگه اینمی میله که تو بای بوری، اما او تیلوی که اصل جایش استه که د عکس خیلی خوبش معلوم میشه، آوش اینتر آبی رنگ استه، اونجا هیچ کس نمیله. اصل عکس د عکس کس، سوری، اصل د عکس کسته اونو خوب شمایه، او خوب شمایه که زیادتر د بلی فوتوهایش اونمو جای استه که اونجا هیچ کس نمیله. هر چند متری یک دانه ازی ساین اشته که نمی‌تونی او سو بوری. دوستا، د اینجی فوتوشوت فسیلیتی هم دره دیگه. فقط د کاونټر شی 250 لیکای بودک، اما او 250 اونمو یک دنه فوتو می‌گیره. اینا قنجگان هم کاستیوم فوتوشوت مونه، خیلی هم فوتو زیاد می‌گیره دیگه. آخرم د سر آدم سودا مونه که مو خودم مو د استانبول کدی بس هموتر 350 مو گفتک اونجی. بس آخرم ما یک بلوک فوتو گرفتک دیگه، مو گفتک از مابین ازنا چوز کنین که اورم بس امو هر فوتو را دانه 350 سودا موکدک. I'm gonna head towards. بس؟